دوست، میری امید ہے تساں سب ٹھیک ہوسو دوست۔ جی دوستاں، تاں اڄ کجھ تہاکوں تعلیم دے بارے وچ کجھ ٻدھائیسوں۔ دوستاں، تاں تعلیم اساں کیوں استعمال کریندے ہیں، کیوں اساں پڑھدے ہیں، کیا اساں کریسوں، کیا اساں دے کوں تعلیم کم آسی۔ تو دوستو، اڄ تہاکوں ٻدھائیندے ہیں۔ دوستو، سب توں پہلے جے تہاݙے دوست میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تو سبسکرائب کرے۔ اے دوست جیڑھے میری ویڈیو کوں تاں لائک شیئر کوں بھی کرو دوستاں دی مہربانی، ٹھیک ہے۔ دوستاں، جیڑھا تاں اساں تعلیم اساں کیوں استعمال کریندے ہیں؟ تعلیم ہک سارا اہم ادارہ ہے۔ تعلیم ہک سارا ادارہ ہے، سٹھا ادارہ ہے۔ جیڑھا اساں تعلیم پڑھسوں یا لکھیسوں یا پڑھسوں تاں اساں کیا پڑھ کرے، کیا کیا کریسوں، تہاکوں ہݨ ٻدھیندے ہیں۔ تعلیم اساں پڑھسوں، جیڑھا اساں لکھیسوں، جیڑھا اساں پڑھسوں، اساں ہک آفیسر آدمی تھیسوں، جیڑھا اساں ہک عقل مند آدمی تھیسوں۔ جی، ڈیوٹی گھن سڳدو نا۔ ڈیوٹی بھی گھن سڳدوں، تے آفیسر تھی سڳدوں، خان تھی فوجی بھی تھی سڳدو، ولا تے پولیس بھی تھی سڳدو، جج بھی تھی سڳدو، تنہی کرے پڑھائی آہدے پئے ہن۔ ہاں، تے صحیح ضروری ہے۔ حال ایویں تاں آہدے پئے جیڑھا سب کجھ تھی سڳدوں، کہ ہنر کر سڳدوں، تے دکان تے کر سڳدوں، کہیں کمپیوٹر تے ہلا سڳدوں، کہ کجھ کجھ سارا کجھ تے پڑھائی وچ ہے۔ تو صحیح، او طریقہ صحیح ہے۔ او کمپیوٹر چلا سڳدو، دکان ہلا ہی سڳدو اپݨا۔ تو دوستاں، تو اپݨے تو ٻالیں کوں تعلیم حاصل کراؤ، جیڑھا تو پڑھاؤ۔ دوستاں، جے اساں کوں بھی ایویں لڳدا ہے، جیڑھا ہک آدمی ہے، چھوکرا کوں پٹھان تے سݙ کریسے۔ ایݙے آ۔ ایݙے آ پٹھان تے۔ ہک سوال ہوا، بچے کیا کر پڑھ، جیڑھا نا ایݙے آ۔ تے پڑھدا پئیں؟ پڑھدا ہم۔ کیویں پڑھدا پئیں؟ کیڑھا کلاس؟ سبق گھندا۔ تے کیڑھا کلاس پڑھدا پئیں؟ میں چوتھا۔ تے چوتھا، اچھا ٹھیک ہے، تہاکوں مہربانی۔ تے ایویں دوستو، اے تے بچہ پڑھدا پئے، تے ایویں کتنا پڑھدا؟ اپݨی محنت کریندا پئے۔ محنت کریندا پئے۔ تے سارا تے کجھ دوستاں۔ اے بھکاری لوگ ہن۔ تے بھکاری لوگ ہن، پر اے مذاق اڑیندن پئے اپݨا۔ مذاق اڑیندے پئے، تو چل چل بیٹا کھیݙ کھیݙ لو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کر لو۔ دوستاں، تے تساں اپݨے بچوں کوں تعلیم حاصل کراؤ، تے دوستاں دی سارے کوں مہربانی، تو میرے یوٹیوب چینل سبسکرائب کرو، میں تہاݙا راہب۔